أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنت بالله صدق الله مولانا العظيم. زگواوش دل دانا دا جہان مخا قد و گرزو مخد قرآن لوردا پخندا بادر دشین شد اسمان مخا دا قرآن گورا دا هر مرا شفا دا گرزویل شفا کلا رمزران مخا چاچویل وی قرآن دی بجانت دا شہید شوی بردخ گل دا جانان مخام پتی دار با مشرف دلی اللاشی پتی شما سوزوی تل پتنگان مخام چی اللہ کے دے قرآن وی بلکے تورا تین با نگلی در دوارا دوشمنان مخام چی اللہ کے دے بنگڑی در دوارا دشمنان مخا اے سیلا مدام مخد قرآن گورا کپدوارو جہنو بڑے نردیش غم دا پدنی آج ایمان دا سروی چھ قرآن دا سروی نردیش غم دا پدنی آج ایمان دا سروی چھ قرآن دا سروی نردیش غم دا پدنی آج ایمان دا سروی انتا سروی چھ قرآن تا سروی
سروي پردش ولر دشاری ادو د قران ولے پردش ولر دشاری ادو د قران ولے محبت کے د دنیا شو سرگردان ولے محبت کے د دنیا شو سرگردان ولے دین استمان شو دان نبی اخر زمان ولے دین استمان شو دان نبی اخر زمان ولے مگر پدی پنے کمل پس بھانتا سروی چکر انتا سروی نور دے سغم دے پدنی آجے مانتا سروی چکر انتا سروی خیدر مندشوے عثمان غنی پرشانیت خیدر